آباد انٹرچینج نان ایم ٹیک ہے نانا نہیں زیادہ کمی دیکھیے تھوڑا زیادہ کم چاہیے نان والے کو زیادہ مانسہرہ ٹول پلازا پہ آ گئے. ہلو میں کتنے 5.5 لوگ ہیں. ٹھیک ہے جی. مانسہرہ ٹول پلازا. تو یہاں سے ہم پھر کس طرف جائیں گے بھائی جان؟ یہاں سے ہم پھر یہ مانسہرہ ٹول پلازا سے نکلنے کے ساتھ ہی یہ بہت بڑا ٹنل ہے. اچھا مانسہرہ کا. اچھا اچھا. جو آگے کے شنکیاری کی طرف جا رہے ہیں. کی طرف یہ روڈ جا رہے ہیں. اچھا اچھا. یہ اس روڈ پر سب سے بڑا ٹنل جو ہے وہ یہ ہے. ٹنل کی لمبائی جو آئی ہے. اچھا. وہ سامنے لکھا ہے. نہیں اس ٹنل سے نکل کر وہ شارع ریشم آگے اس میں جا ملیں گے. وہ نہیں ابھی جائیں گے شنکیاری تک ہم جائیں گے. اچھا اسی پہ جائیں گے. یہ وہ سی پیک کے جو ٹنل جو ہے یہ 2528 میٹر ہے. ہاں میٹر 2528 میٹر. 2 کلومیٹر 528 میٹر. 2.5 کلومیٹر تقریباً 2.5 کلومیٹر یہ ٹنل ہے. صحیح ہے.
علاقہ ہے جو پکڑ کا علاقہ ہے. اچھا. اور زرعی زمینیں ہیں جہاں زرعی زمین. نہری پانی لگتا ہے. ٹھیک. اسی اس روڈ تو پہلے نہ ہے میرا خیال ہے. نہیں میں اس نہیں تھوڑا پرانا شہر والے پہ ایسا نہ ہے نا. میں سرن کبھی نہیں اس روڈ پہ پہلی دفعہ. موٹر وے ایسا نہ ہے نا. نہ پہلے نہیں ہے. اسی قلندر آباد ہی اوپر گیا. بس قلندر آباد تک ہے. نہیں یہ وہ راستہ نہیں ہے. وہ جو ہے نا بالا کوٹ ہے. وہ بالا کوٹ ہے. کوٹ ہے کہ سیدھا دور ہے. اچھا جی. یہ آخر نہیں کدھر روڈ جلتا ہے. یہ راستہ کدھر جاتا ہے؟ بالا کوٹ کی طرف. اچھا تو مانسہرہ پیچھے رہ گیا. تو یہ راستہ آگے یہ جاتا ہے وہی شارہ ریشم. یہ شارہ ریشم ہو گیا اب. گھر جا رہے ہیں نا. وہ ڈیوٹی پہ آتے ہیں. اچھا آگے آپ جائیں گے نا موڑ آئے گا. دکان آئے گا. دکان سے نیچے اتریں گے تو سرانا موڑ ہے. بہت شکریہ. یہاں سے یہ راستہ ہے جو جاتا ہے ناران کی طرف. اس کو انہوں نے نام دیا ہے آدم خان چوک. ادھر جانا ہے باجی. ادھر جانا ہے. اتنے تک کرو نا گڈیاں کو. میرا خیال ہے مانسہرہ آندا ہے. دیکھے جی جاڑی جانا ہے. اچھا انٹرچینج ہونا سی پھر موٹر وے تے چڑھن لگے نا. موٹر وے دیکھو تھا کوٹ ہے حویلیاں کی چکر ہے نا. وہ جانا ہے سونا بانڈی تو قلندر آباد تک روڈ جا رہے ہیں. وہ ادھر جانا ہے پہاڑ والی سائڈ سے روڈ جا رہے ہیں قلندر آباد. کرنائی جاؤ. کرنائی کے مٹی کے برتن مشہور ہیں.
अच्छा चाय की पत्तियाँ चाय की पत्तियाँ करना भी लगे अच्छा सेंटर भी है ਮਿਲਦੀਆਂ ਨੇ ਸ਼ਨਕਿਆਰੀ ਦੇ ਕੱਲ ਡਾਡਾ ਜਿਹੜਾ ਸੀ ਉਹ ਸ਼ਨਕਿਆਰੀ ਆਂਦਾ ਸੀ ਨਾ ਆਓ ਸ਼ਨਕਿਆਰੀ ਤੁਹਾਨੂੰ ਲਾ ਕੇ ਜਸਨ बफे ने मतलब शहर बनाए थे बफा के लोगों से क्या कहता बफा सर की खुशकी को कहते हैं अच्छा बफा सर की खुशकी को कहते हैं खुशक लोग हैं बफे ना खुश तो बोलते हैं अच्छा उन्हें खुशों के इस करके सारे आता है बफा के लोगों से क्या शनकियारी इनको बोलते नहीं या बड़ी तो ज़्यादातर इनको ही है बच्चे भी है बफे वाले सारे बच्चे कभी बोलते हैं नाथ अस्सलामुअलैकुम क्या हाल है ये कौन सा जगह शहर है शनकियारी बाज़ार है अच्छा माशाल्लाह माशाल्लाह तो सिरन वैली से आगे है ये यहीं से शुरू होती है
वेरी गुड। हम पंजाब से हैं, गुजरावाला से। हाँ, ये भाई इधर हैं कलंदराबाद से आगे पहाड़ जगह वहाँ से हैं, तो ये सिरन वैली देखने के लिए जा रहे हैं। हाँ, वो हम भी यही इसलिए आपकी वीडियो बना रहे हैं कि लोगों को पता चले कि हज़ारा भी बहुत अच्छा है, जिसके बारे में कहते थे हज़ारा है मुश्किल गुजारा, लेकिन अब माशाल्लाह ये भी बारौनक है और खूबसूरत इलाका है। यहाँ भी लोग आएँ और यहाँ के देखो कबाब हैं ज़बरदस्त। किस तरह दे रहे हैं ये कबाब किलो? ये 1000 रुपये। 1000 रुपये किलो, माशाल्लाह। ये बाज़ार है जी शनकियारी का, अल्हम्दुलिल्लाह बहुत खूबसूरत। बहुत शुक्रिया जी आपका, बहुत ये हो सकता है वो जीटी वो इशारा रेशम हो इशारा पंजाब जा रहा है, पंजाब है 715 किलोमीटर, सबसे ज्यादा का पंजाब 715 किलोमीटर, 455, चलास 290, शाम 110। जबूरी ऊपर में, हाँ जबूरी यहाँ से जाएगा जबूरी। हाँ डाडर गोगड़ 12 किलोमीटर, जबूरी 17 किलोमीटर, नवाज आबाद 26 किलोमीटर। देखो चावल काश्त किए हैं उन्होंने, मुंजी है, मुंजी लगी है जी। पानी है ना? हाँ पानी देखो नए खाले बने हैं, मुंजी काश्त की छोटे छोटे।
شنکیاری کیوں साढ़े 5 जाइयो 5:30 आप पंजा लाख नहीं पाओ कोशिश करो अगर 5:30 हो जो रे ते लाख रुपया खातिर महीने बाद जा रहे हो ते मैं पूजा किसी महीने बाद लग कर तो भी किसी को लेके देखो जाता करो पा के से 8-9 लाख की रेडी बन गई ना हां कोशिश करो ना पंजा अभी ना पा के 5:30 करके जगह का नाम है कलीगा। जिथे जाते हैं ना पानी के उत्ते जाते हैं इधर है सिरन, ये सिरन वैली शुरू होती है। गड्डी भी साह लवे असी भी इथों थले उतर के ना पानी ते बच्चों नूं जरा ले जाइए। रास्ता ये रास्ता जाता है नहीं, ये रास्ता नहीं से ठंडा पानी आ रहा है ये।
سرن ویلی جی دریائے سرن. آگے ہے کیا منڈا گچھا؟ وہ آگے سے آگے منڈا گچھا ہے, آگے منڈی ہے, منڈی. اور یہ پوائنٹ ہے بہت, یہ اصل ٹھنڈا پوائنٹ ہے. یہاں موسم ٹھنڈا ہے, پانی بھی ٹھنڈا ہے. اوپر اور پیچھے شاید پہاڑوں پہ برف ہے, تو یہ پانی ٹھنڈا. تھوڑا آگے شنکیاری کے قریب پانی ٹھنڈا نہیں تھا, یہاں تو یخ ٹھنڈا ہے. یہ ایسے ہی ہے جیسے ناران کی طرف. پیاری جگہ یہ, دیکھیں اچھی ہے. آپ ادھر ہی رہو بے شک, ادھر وہاں. انتہا دری ٹھنڈا پانی ہے. شہر میں